بسم الله. وانا دوازده برا وانا دوازده دي بحث چه کرد؟ دي بحثی وک هاویا ملتان بدیتنا اسلامه دین اسلامه ملتان بینید وک هف وک یک چه وکی بینیدن برا بدیتنا اسلامه گلو ملت وک هفن بدیتنا اسلامه گلو ملت چه وانا؟ وک هفن اوه فراغک و چو ملت خوده ین هل بجارتینین بدیتنا اسلامه ملت خودی هل بجارتیه هی یا نینه وشا چه معنی بني إسرائيل ايه معنى اود بجن بس فضلتكم على العالمين معنى او الويدامي يعني كو پیغمبر بافري كري وصل تماما بس لا فرق بين العربيين والعجمين الا بالتقوى ما نده پیغمبر واكيدي قل إن كنت قل يا أيها الذين هادوا إن زعمتم أنكم أولياء لله من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين ولا أو يجيد ولكن لا يتمنونه أبدا بما قدمت أيديهم بدراوة يعني أو دوي وقت دابو وي وقت رب العالمين پیغمبر بفريم پیغمبر مفضل أصلا كقدر قيمة پیغمبر بس أما كمروف وكيدي عام نينا كسوي إلا يشخرة تقوداتر شخرات شتر تمام برا چون ملتن خودین هل بجارتی نینن تماما اوجی چون چونکه اسلام پیامک جهانیه بو همی گلو ملت اسلام پیامک چیه؟ جهانیه درسته برا او بو ملت که تایبت یان دوره که دستشان کری نهاتیه اسلام بو ملت که تایبت و دوره که دستشان کری نهاتیه باشه برا تمامه نهات يجب خوب كفراغ اگه ده اسلام بو ملتك طيبات يون دفرك و دستنجان كري فراغ هاتيه یا نهاتيه مش نهاتي باشه لو هر کسی که ازر بکد اسلام پیام طيبات و ملک ملتك دستنجان كريه او خلته وی دوید مفاک سیاسی بو خوش اسلامه ورید هر کسی که ازر کد اسلام پیام طيبات و ملک ملتك دستنجان كريه اوی دوید فراغ مفاک سیاسی بو شا دفيد مفايكي يبقى ملكي من انا خو هس ما في ايش هاي صار رزاج هذه مسير ساتيمه يا ربي مفايكي سياسي بو خوج اسلامي والبيرد واش برا يبقى فراغ عمي الالوان بشكل معين رانجوج توديو حلو بس ستونماكا في ديتنو بوچونا اسلامي افراستيانا ايك ستونماكا بوچونا اسلامي چيه ستونماك يعني ماك يعني ديك امهات يعني باشا ما هي بون من امهات الكتاب مانا وجاستين ركن كيش ركن شخر ركنا قوي ترى يعني بديتنا اسلامي بناكوكي همي ملتان ايكا بناكوكي همي ملتان ديتنا اسلامي چه ايكا يعني همي بنامال همي مروف ايك تشتفاد كيا كلكم من ادم وادم ترمنا مروف همي جا اخر چه بوينه مروف همي جا چه بوينه اخر نكو عندك جزيري وعندك جا اخر انكو اسلام باوريه بيكبونا نفس مروفي دينيت اسلام باوريه بچه دينيت بيكبونا نفس مروفي دينيت بيبقى فراغ بخون تمامه هر چند از زمان و راشنبیری هر ملت اگه تایبت و جدا برامانه کدی دمروینی دا ملت همی وکهون دمروینی دا ملت همی چاونه وکهون تمام و کس ملت اگه تایبت و جدایه و کس چیتر نینه و به چند اسلام وان همی دیتنن راگز پریس به پاش داده بد اوین کل درجه دیرو کامرو وان پیدا بوین اوین هزر کن که هندک ملت جنده کن دی چترن اوره که بوان خوش دکند که جه و وار ملت دی بندز بکن و دست خوب دان نسر خیر و خیراتن وان خدای مازن بید یا ایوان الناس اینا خلقناکم من ذکر و انثى وجعلناکم شعوبا و قبائل لتعارفوا ان اکرمکم عند الله یتقاکم اف آیتا درباره چیه دی بجی و کویا ملت هم بدیتنا اسلامی باشه تمامه آنجی و کویا ملت هم اگه اف آیتا دی درباره چیه وكافيون ملتان كيشك ايه ودي كاس چدوير دانه بو كاس چترنا بفي چند اسلام اتوني بالشرحه في الزون يعني زون اسمه كاس چترنا زوني في
به چند اسلام وان همی دیتن راگس پریز به پاش داد بعد اوین کل درجه دیرو کامرو و پیدا بون اوین هزار کن کنده ملت جنده کی دی چترن رای که بوان خوش دکن کجو وار ملتی دی بنداز بکن و دست خوب دان اثر خیر و خیرات ناچتی دنیا برو خدای مازن دبیت یا الناس إن خلقناكم لذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله يتقاكم آية درباره چه وكبيا ملتان جدائية ملتان نقطة دوين ج إرادة خدية يعني ج حزا خدية في ملت جدابة باشه برا جدائية قالوا ملتان ج حز إرادة خدية لسر أردي نابت أو ببتا أجر وجدر بوجدا كارين وكهفية تماما جدائية قالوا ملتان ج حز إرادة خدية چكا أي بيخ فراغ يعني جاي قلت جحز إرادة خدية لسر أردي چه دشته جدائية قالوا ملتان تماما أبدو نابت أو ببت أجر جدر بوجدا كاري ونوكهوية خدايا مازن دبجتا من آياته ومن آياته خلق السماوات والأرض واختلاف ألسنتكم وألوانكم إن في ذلك لآيات للعالمين آيات درباره چه؟ وكبيا ملتان وكهوية ملتا بس أجر وكهي بتنين وبتنين جدائية ملتان هر داويش جرت باشه همون ملت همون چطور بزان هي جداهي وكهوي هاگر بوتا و اینا عامت کفتت بنده بس هاگر بوتا نه اینا بیابا اوه باشه برا آفراندن اسمان و اردی و جدابون زمان و رنگ هوا جنیشان و مزنیا خودینه باشه اگه گفت آفراندن اسمان و اردی و جدابون زمان و رنگ هوا چیه جنیشان مزنیا خودینه ولی وابسانه یه نوید بس هکر اوه نیشان و بالگه بوزانا یا معنا هبونا جدایی دنابرا عرف و عادت الملت دا اراده خودیه باشه اگه گفت تا هبونا جدایی دنابرا عرف و عادت الملت دا فراغ دي بيجي إرادة خدية تيجيش تشوا هبونا جداهية دنافبرا عرف وعادات الملتنا يعني ساكي أزمان في تبعات في وزلو برجي في ومانا رينشتني تو دار كادني تو خواني تو بشتوا يتهري كي جدانا كلتور ومانا ما بيجين أباش نشانة چه إرادة خدية برا وی اف چنده حس کریه او همی کاری واتیا کرن دیتا کرن دان اسنامه و ملتا کی بیتا گواردن یان زمان و روشنبیری و بیتا جبن برن لبن هر نوع کی بت او دبتا دجاتی بو بناخین اسلامی بدیدنا اسلامی او سیاست قادشی مروینیه چونکی او هزر کارا گز پریسه او درجه که به زحمت ساکه ده نه تابع درجه برا لا قبل زحمتها لا بد حبيب خب كيف فراغ اجا بحثين دي كرسياسات الدجي مرواتيه ابا بحثي راجاس باريسيه واشا بالجنا الاسلامي هر وكي جو ايات سوره الحجرات او بوري اشكال بت او جدايين دنابرا قالوا ملتون داين جبلي كو او اراده خدايا ابو هندي يجي دا ملت اكدو بناس بحثي بآياتها أجاف آياتين ساكي أجاف آياتين ومن آياتي خلق السماوات سورة حجرات عفوا هجا إينا دي چه بيشتتا ودتا بدنا إسلامي هر وقت يجي آيات سورة الحجرات أو بوري واشكال أو جداهين دنافرا قالوا ملتن داهين جبلي أو إرادة خدي أو هندي يجي دا ملت إكدو بالنياس باشا چه تشبه هندی ادام ملت کدو بنیاس بعد چه کردن جدایی ملت حافیه جدایی باشه جدایی نوبرا گلو ملت اند هگه بود آیت نگوده تا دوی آیت دا جدایی دناف گلو ملت اند بو هندی فراخ دا ملت کدو بناس ها وجعلناكم شعوبا قبائل ابا منا درست اوريزل تایبت مندیت کدو بگیرن و دو نقطه کدی جواد دا پیک و بختار بجینه بس سه و چند سه ایک دو سه يعني اوقات سه نقطه بخوبه ديرت باشه و پیوالی تعارف او دایت داد پیواجیان و کیویان ملتان برچاف دکت باشه پیوالی تعارفو چه برچاف دکت و کیویان ملتان معنی او پیواجیان هر دو باشه برا انجام و کیویان ملتان بالدیتنا اسلامی
قدغه کردن و دجاتی هر هزر و ریواز و رفتار که ملت کی بسر ملت کی دی بخت یان کاری بونده بکد و قوه کبیر ملت راکد چون که بدیدن اسلام چون ملت چون باشتر نیم وقتی پیغمبر صلی الله علیه و آله لا فضل لعربين على عجمين ولا عجمين على عربيين دي بجبر طبعا باشه حديث جبر مزونه تكون نفر دجرتين ويزوري كلمه ولا لابيض على احمر الا بالتقوى والعمل الصالح هذا جبر تقوى وعمل الصالح مهم باشه اگر بوتا فرمودین و درباره چه دبجی انجام دبجی وکوی ملتم بدیتنا اسلام آنکو یا عرب جی نه عرب باشتنینه و یا نه عرب جی عرب باشتنینه اگر به تقوی نبود کرتیا بودی خر نبودی اسلام دمارگیری و دفن بلندیا اوجاق و عشرت و دوران جنفامی و نزانین دهج میرد اسلام دمارگیری و دفن بلندیا اوجاق و عشرت و دوران چه دهج میرد جنفامی و نزانین باشه شو معنى انسان متکبر بود و دیسانه که تعصب بود با اجاخ خون اسلام دین اسلامه او مروفصا چاود دانن چاود بینن انسان که عاقله بعاقله نفامه دیسانه که یه نظانه جاهله تمامه چونکی او سری دکشته نوکهویه اگه گوده دماغیری دفن بلندی ها اجاخ و عشرات و دوران سری دکشته چه؟ نوکهویه تمامه بدیتنا اسلام همی گل و ملت وکی ایک خدان مافن سیاسی نه دیتنا اسلام همی گل و ملت مافن سیاسی نه وکی ایک خدان باشه اسلام همی گل دین همی ها مافت خود سیاسیت هن هر ایک جوان مافت چارنوسی هیا گاوا قباره خواه یا طایبت هیا و گاوا قباره خواه طایبت هیا گاف یعنی پینگو و سربست پیوندین خود گل دوروبر خود گرد چونکی نه هیلانا و کویا ملتان دمافان دا نه هیلانا و کویه او خودی دایی وان آن که دجاتی حز و اراده خوده نه هیلانا وی نه بری اینگه ما تشتگی دیوان نه هیلانا و کویا ملتان دمافان دا هاش بره اگه بوده بید یا بسیاره ره نه هیلانا و کویا ملتان دمافان دا نهیلان آوی و کوی اوا خودی دایوان آنکو فرخ او دجاتی حز و اراده خودی هکه تمام فی ملتا کی بری و تانه دایی اوه توی چت کی؟ توی بدیجی حز خودی تراوستی دیگه شو؟ تشتاک مافیته ابدمته و خودی دایته و اسنا دمته اوه از چت یم؟ از دیف بدیجی چمه؟ دانا خودی من يعني نايل خودی داده ادمه توناش راست اگه خودی ویا بتن او غیر صعبته خودی ویا داده هر داده تا پول در پول باز یارن دی از چت کم از ما سبب خرابیاته سبب چتشتی او خودی داده از ندمته تماما بنمونه امریکا وی ملتی دا قالت اشتي بهي حقيمه بس تيتا دون بوما بس ايكي بو سبب دجاتيو في تشتيت كات دجاتيو في حزا خودت يدن في دانا خودت تماما دی علا برا دو بوته گشتن و کویه دویت واقعی نوکه برچاو ویده ورگردن جبر که ام نوکه لسردم دولت نتوی دجین اف دولت همی اندام در خرا و نتوین ایگرد دا بیبارکرنا ملت اگه جماعی وی یه سیاسی و آبوری جواکی و نتوی دبتا دجاتی بو بناخه و کویه اسلامی نوکه دولت خر سرین متفقا که چنا بتن تو موافق کسی بخوی در اوه آسانی نه بس با اوه ود بیشتن چونکه هیچ حق نداره اگه ونگی تکران غازه بس صوت اشتاك روجا افمر بتاع بتشيكا وجنوم عمي طوب الطياره وتشتاج منه كا يعني بري چندك يكما ولا بنا بو بتماجي بس او اكي بتشيك من غلبو دم الصيد بردان وصا خود خرب تكوجد لا قالت دات يعني هي في عقلين يعني كم مناسبه بيشلتا قد في كوجي نأكو دو سيمونه هم فيديوهي معروف دم الصيد لقلدان تقول الصيراوس تقول بس يوريانك تقول از حجوا يوريانك يعني يدين وفقيري وبيش جاب دايكوي يعني وجندي يعني كابا انسانيت كادرا وكبير سياسي وفتشدانه كا يعني ما في هزارا مروفات تدخل نبركه كاف دولة أوروبية كان في بحث ما في مروفاتية يعني ما في حاشا حيوانية يعني نزات ما ولا ما في مروفي بده
باش بحث ما في حيواني بكن المهم برا ده بزرنا بابت خوبه خبات جبو و گراندنا و هفسنگیا پیوندیان دنا ورم بلدن دا و کویا ما فاند کاره که روایه حال ویب که فراخ برا هگه گوته خبات جبو و گراندنا و هفسنگیا پیوندیان دنا ورم بلدن دا و کویا ما فاند کاره که چانه عن روایه برا یعنی درست بدیتنا اسلامی او پشکه که خبات دجی ستم و زورداریه يعني ديتنا إسلام خبات بوفقراندون أفسنجيا بيونديان چه تشته؟ اوه پشکه که جخبات دیجی ستم و زور داریه چونکی نوک هوی جدر مازن ستم و زور داریه ایوب که فراخ هگو ده جدر مازن ستم و زور داریه او چه؟ نوک هوی باشه برا یعنی دی بشه نوک هوی جدر مازن فراخ ستم و زور داریه درسته؟ ستم دی اسلام دا کاره که فراخ قدغه کریه ستم لیکریان ما فی برگیری جخوه هیا خدای مازن دی بیجد وما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان الذين يقولون ربنا أخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا هكذا قدتا فيرغو سيستم لكيران ما في برجريه جخوها يمانا بحث برجريه دته وما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان الذين يقولون ربنا اخرجنا من هذه القريه الظالمه پیغمبر صلى الله عليه وسلم وحفظتوه وتهلون شريب كان دفاعش خوب كان بيش خو عيال خو جنكت لاواز با باشه والولدان المهم برا اف آیت درباره برگیری بوش ستم لیکریا باشه نوکهوی اگل و ملتان و جوان ملت مسلمانان براینا اسلام و مروینی جمعنای والد دیگه چونکی او دبت اگر جاره کدی نوکهوی اگل و ملتان و جوان ملت مسلمانان براینا اسلام و مروینی جمعنای والد دیگه که فراخوه حبیب که فراخ برا و اویش چونکی او دبته اگر کنده ملتن بلندست هندک ملتن دین جارو بندست به بار بکنه جا آزادی مافن وان هنگی چو معنا بو مافان نامید و وکهوی دبته درش مکه بین آواروک واسات نبت کو بوگل المسلمان نبینید او دلگیرنا درش می براینا اسلامی دا رازگونی نه پنج وکهوی استونه که داد پروریه هگو دستونه که داد پروریه او چه؟ یعنی دا وکهوی استونه که فراخ داد پروریه و نبونه وکهوی لجه که و دمکی نشان نبونه داد پروریه هگه گوته نبونه وکهوی لجه که و دمکی نشان نبونه فراخ داد پروریه وكهوين نبون وكهوية لجهكي ودمكي يدست نشان كري نبونا چه؟ داد پروریه دمی وكهوي لجهكي نبت داد پروریج الوره نين با دمی عبد یا هی تمام برا کویک جبناخین سرکین اسلامی و آیین دی و روشنبیری امروانه و باوری به داد پروری اسلامی و بناخین وی باوری ها وكهوي اگل و ملتان دماف دا بنی دا تمام شش بناخی وكهوي ملتان دی اسلامی دا سیستم که دولتی وسط خوازد کو لبرسی براوی نبتنی دولت وکفن بلکو سرداریه کو وکف دیگل ملتان جیبتا کرد هر نفس رامانا بوری نمیدل بن اسلامی بی بناخیت اسلامی اسلام خواست نبست و وکفیه گل ملت دولتا کبکی بلکو سرداریه کو وکف دیگل ملتان جیبتا کرد نبست دولتا همی ملتا همی تخوا همی پارچت عردی تو وکفیه دیگل که نبست دولتا کرد سرداریا براینی و آشتی و تنایی و آریکاری نیف دولتی وی سیستمی دو خواست دا او کف پیدا بد او مخابنت او هر خلاص برا ما چیزی وصل توری داریم ابو خذ بك فارغ هذا بلکو سرداریا که کف دیگل ملت آنجی بده کرد الدنيا فراغ